وما بشيني قلت له ما بشيني قلت له ايوه ام ايلام دانا ام تيشان اكل فراجي تنانا تزوج تنانا. ونکو باره خبر بده ونکو چاره که ببینه مدو باکریه واه كل شيء جاء عقل هوا تسلیمی مکر هوا هات تسلیمی مکر کو ونچید بیجن ما یکازی وجی کربانه ما گوتبانه با ما باره خبر ده هوا خود تسلیمی مکر همه باره جی خبر بده که فکری و همه بپرسن چیه اما همه پیاسا و بکن یه اواش اواش چه گفت به تو گفتی من برای اواش چه گفت به ایدا چه سال به وکی ایدا تو اون وکیل من پارتیا ما وکیل من زجادم به مونجه چه زجادم زجادم چه کجا کی تو وکیل من اما بده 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 من نکردم تمام 2005 روژه بادمان تیجی کردن ان از 5 سلخانه قاچاقن. اف پازی هانه همو قاچاقی دیجی کن پازی علموی پازی ایشوی خبر آبی ملاتیجه تنوی گوشتی دخون ها ام بعد خوازن اف چوز اف سورن ها چوزمیش ببن و چما پازی علموی نه چما بهای نیجی کن پیشان ها هوالو پیشان ها مثلا باش دار بری بلدی که گوشت به مرگاوا دکان که بگرتا 10 روزه هفته که دکان مرد کن یک پاز ناشم از بهانه است به سالو کنترل درباز ناب اف پازی همو نخوشوی علموی ام ملت بالمان همو گوشت نخوشوی دخون همو وی گوشت وی گوشت دخون وی گوشت نه بکن. Em hep evdir nae beledi ne belediye me Sabri Özdemir ne beledi başkanı me.